السلام عليكم أبناء التلاميذ، جدع مشترك علمي طبعا خيار فرنسي. إن شاء الله اليوم غادي نحاول نبسط لكم الدرس الأول في الرياضيات اللي هو لونسومبل دي نومبر انتي ناتوريل اللي كنرمزو ليه بلا لتر ان. لونسومبل دي نومبر انتي ناتوريل، تبعوا معايا هاد القاعده، انا غادي نحاول نقراها لكم ونشرحها لكم ان شاء الله. لي نومبر سويفون 0 1 2 10 11 1000 etc الى ما لا نهايه sont appelés des nombres entiers naturels. Ces nombres appartiennent à un ensemble, noté n. Il a une lettre n et on écrit comme cet exemple. On écrit comme ici. n entre crochets 0 1 2 إلى ما لا نهاية 1000. معناه ان لي شيفر اللي هنايا انتر كروشي ابارتيان ا ان، يعني كينتميو للمجموعه ان. مفهوم؟ ها هي هنايا كاين واحد الشيمه هنا كتبين لينا بلي ان راه كتحتوي على واحد المجموعه ديال الاعداد من صفر الى ما لا نهايه. مفهوم؟ يعني كنظن ان هاد التوضيح هادو ديال لي نومبر انتي ناتوريل ابارتيان ا ان راهم واضح. انا كنحاول انني نبسط لكم الشرح ديال هذا الدرس، واحد التبسيط اللي هو ما يمكنش يعني التلميذ ما يفهموش. اوكي. لو نومبر 15 ابارتيان ا ان، يعني 15 هنا تنتمي الى ان. L'élément de cet ensemble et ces éléments se divisent en deux. يعني هاد لي زيليمون كاملين اللي كيكونوا ابارتيان ا ان كنقسموهم على جوج ديال المجموعات. مفهوم؟ se divise en deux. Des nombres entiers naturels pairs اللي هما 0 2 4 6 8 2 etc. et chaque nombre entier naturel pair اللي هما رمزوا ليه ب A est un multiple A est un multiple de 2. يعني هذاك لونسومبل، هذاك النومبر اونتي ناتورال بير المزدوج اللي هو ا راهو تيكون مولتيبل دو 2، يعني دوبل ديال 2 4 6 8 etc. c'est-à-dire qu'il existe un entier naturel tel que a est égal à 2 fois k. a est égal à 2 fois k. مفهوم؟ المهم هادشي اللي كاين في هاد الصفحه، ياك تبعوا معايا. دابا غادي نحاولوا اننا ندوزو للصفحه اللي هي الثانيه. غادي نشوفوا الدرس اللي فيها هي تتم الدرس اللي حنا دابا بادينو. اكزامبل عندنا هنايا ليكزامبل اللي شرحت لكم من قبل وهو بالاعداد. a est égal à 124، c'est-à-dire a est égal à 2 fois واحد العدد اللي كنضربوه في جوج وكيعطينا هاد العدد اللي هو 124. معناه شنو هو هذا الرقم اللي كنضربوه حنا في جوج وكيعطينا 124 اللي هو 62. a est égal à 2 fois 62 اللي هي k est égal à 62. k هذيك اللي هي a est égal à 2 fois k راه هي 62. k هي 62. مفهوم؟ عندنا هنايا 3612 a est égal à 3612. a est égal à 2 fois 1806. k est égal à 180 1806، يعني 1806 إلا ضربناها في جوج غتعطينا 3612. معناه أن a est égal à 2 fois k و k هي 1806. مفهوم؟ Des nombres entiers naturels impairs العكس ديال pair
1, 3, 5, 7, etc. 135. Jusqu'à 135 et nzido. Ces nombres s'écrivent de la manière suivante. يعني هاد الأعداد هادو كيتكتبوا بهاد الطريقة الآتية. A est égal à 2 fois K بحال امبير لكن كنزيدو 1 كنضيفو لها 1. A est égal à 2 fois K plus 1. 2 fois K plus 1. هذه هي القاعدة. A est égal à 2 fois K plus 1 ديال les nombres impairs. Exemple, A est égal à 1873 c'est-à-dire A est égal à 1873 est égal à 2 fois 836 تعطينا 1600 مثلا 72 بلس 1 إلا زدنا 1 غتعطينا 1673 مفهوم يعني ك est égal à 1673 اوكي اللي هي 836 مضروبة في جوج كتعطينا 1672 بلس 1 est égal à 1673 هذا هي القاعدة ديال لي نومبر انتي امبير. عندنا هنايا لي مولتيبل دان نومبر انتي ناتورال. لي مولتيبل دي نومبر انتي ناتورال كيفاش هما لي مولتيبل دو نومبر انتي ناتورال؟ A et B هذه القاعدة A et B de nombre entier naturel non nul طبعا. On dit que A est un multiple de B si seulement si seulement n existe à un nombre entier naturel tel que A est égal à B fois K. Yani A est égal à B fois K si le multiple. C'est-à-dire le reste de la division de A par est égal à A. On dit que aussi que B divise le nombre ou bien divisible par B. هنايا ليكزامبل بالاعداد غادي يبين لكم داكشي واضح ومفهوم. حتى الا ما فهمتوش هاد القاعده ها هو هنايا ليكزامبل واضح. B est égal à 7 حنا عطينا البي العدد اللي هو 7 وعطينا الأ العدد اللي هو 84 معناه لو نومبر A est égal à 84 est un multiple de B. مفهوم؟ car on a 84 est égal à 7 fois 12. مفهوم؟ K à quoi est égal? Est égal à 12 لأن 12 fois 7 كتعطينا 84. تنظن أن l'exemple شرح نفسه. Les nombres anti-naturels 7 et 14 21 etc 10 70 84 ce sont tous les multiples de nombres de nombres 7 et 14 7 et 14 مفهوم؟ نكملوا البقيه هنايا في هذه الصفحه. دونك il y a une infinité يعني ما لا نهايه une infinité de multiples pour le nombre 7 يعني 7 عنده واحد لانفينيتي ديال لي مولتيبل ديالو ما كيساليش مفهوم. عندنا هنايا دابا من قبل شفنا لي مولتيبل دان نومبر هنا غنشوفوا لي diviseurs d'un nombre entier naturel. D'après la paragraphe précédente اللي هي هذه les multiples des nombres entiers naturels غادي نشوفوا هنايا les diviseurs d'un nombre entier naturel d'après la paragraphe précédent. Si A est un multiple de B si A est un multiple de B alors automatiquement A est supérieur à B. B هو المultiple ديال A إذن A supérieur à B. Alors B est diviseur de A إذن B هو diviseur de A مفهوم. Et on écrit A est égal à B fois K. Donc au K toujours appartient à N appartient المجموعة N. Exemple نعمل l'exemple هنايا
شارح نفسه مزيان. Exemple, A est égal à 300. 300 est égal à 12 fois 25. يعني إلا بغينا 300 راه هي 12 fois 25. Donc K à quoi est égal? Est égal à 25. K est égal à 25 لأن A est égal à B fois K. Bon, donc on dit que 12 est un diviseur de 300. De même, 300 est égal à 25 fois 12. Et donc K est égal à 12. Donc on dit aussi que 25 est un diviseur de 300. كنظن مفهوم جدا l'exemple واضح وباين بزاف. Donc on peut citer les diviseurs de 300 comme suit. يعني غادي نوضحوا نبينوا او نعرضوا هنايا les diviseurs de 300 بحال هذا الشكل هذا. 1, 2, 3, 5, 6, 10, 12, 15, 20, 25, 30, 50, 60, 75, 100, 150 et 300. وشنو كنلاحظوا؟ On remarque alors qu'il y a un nombre fini. يعني العكس ديال les multiples. Il y a un nombre fini de diviseurs pour le nombre 300. عندنا واحد النمبر اللي هو fini ديالاش ديال ديفيزور دو ديفيزور بور لو نومبر 300. مفهوم؟ المهم هاد لا ديفينيسيون حنا غادي نقراوها باش كنزيدو كنلخصو بها هادشي كامل اللي حنا فهمنا دابا. A est un nombre entier naturel non nul si A admet seulement diviseur 1 et lui-même on dit que A est un nombre primaire. مفهوم أبناء التلاميذ؟ المهم هذه غير البداية ديال الدروس ديال جذر مشترك علمي، ومن بعد ان شاء الله الا فهمتوا هذا راه غيسهل عليكم الثاني والثالث وان شاء الله يكون الخير.